الحمد لله الذي خلق السماوات والأرض وجعل الظلمات والنور. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا ومولانا وحبيبنا وحبيب ربنا وطبيبنا وطبيب قلوبنا محمدا صلى الله عليه وسلم تسليما كثيرا كثيرا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا، إنه هو السميع البصير. وقال النبي صلى الله عليه وسلم: أنا أول الناس خروجا إذا بعثوا، وأنا قائدهم إذا وفدوا، وأنا مبشرهم إذا أيسوا، وأنا خطيبهم إذا أنصتوا. صدق الله وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. दिलि जी मोहबत सां दरूद शरीफ़ पढ़ी वठो। اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل محمد، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد، كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. واجب الاحترام عزيز دوستو، ڀائرو، الله جي مقدس ڪتاب قرآن ڪريم مان هڪ آيت مبارڪ تلاوت ڪئي اٿم. ٻنهن جهانن جي سردار، ساقي ڪوثر، شافع روز محشر، امام الانبياء والمرسلين، سيد الصادقين حضرت محمد رسول الله صلى الله عليه وسلم تسليما كثيرا كثيرا جي پاڪ فرمان مان هڪ حديث مبارڪ جا لفظ مبارڪ پڙهيا اٿم. الله پاڪ کان دعا آهي، الله پاڪ صحيح مقصد، مطلب، مفهوم بيان ڪرڻ جي توفيق عطا فرمائي. عزيز دوستو، ڀائرو، ڪافي علماء ڪرام اسان جي سنڌ جي سوکڙي، مٺڙي آواز جو مالڪ الحاج امداد الله صاحب ڦلپوٽو، اهو به توهان کي الله، الله جي رسول جي تعريف، صحابه جو شان، اهل بيت جي عظمت تي بهترين نعت ٻڌايا. الله پاڪ توهان ۽ اسان جي ٻڌڻ کي، ٻڌائڻ کي رب سائين پنهنجي دربار ۾ مقبول ۽ منظور فرمائي. آمين چئو کڻي زبان سان، آمين. عزيز دوستو صرف توجه ڪيو ڪجهه وقت جي لاء مان قرآن شريف جي جيڪا آيت مبارڪ پڙهي آ انهي ۾ الله پاڪ مٺي محمد ڪريم صلي الله عليه وسلم جي سير جو ذڪر فرمايو آ. سفر هن نبي پاڪ صلي الله عليه وسلم جي زندگي ۾ وڏي ۾ وڏا سفر ٻه آهن. هڪڙو سفر آهي معراج جو ٻيو سفر آهي هجرت جو. ڇا جو؟ هجرت جو. هڪڙو سفر معراج جو هڪڙو سفر آهي هجرت جو. هجرت وارو سفر به رات جو ٿيو معراج وارو سفر به رات جو ٿيو آهي. هجرت واري سفر ۾ به هڪڙو سنگتي هيو ۽ معراج واري رات واري سفر ۾ به هڪڙو ساٿي سنگتي هيو. هجرت واري رات سفر ۾ سواري هئي ۽ معراج واري رات انهي سفر ۾ به هڪڙي سواري هئي. هڪ سواري ۽ هڪ ساٿي سنگتي. ٻنهي سفرن ۾ وڏي ۾ وڏا سفر رسول اڪرم صلي الله عليه وسلم تسليما ڪثيرا ڪثيرا جي زندگي مبارڪ جا اهي ٻه آهن. جيڪي علماء ڪرام سيرت جي ڪتابن ۾ وڏي تفصيل سان ذڪر ڪيا آهن. منهنجا عزيز دوستو! سفر ٻه، ٻنهي ۾ سواري ۽ ٻنهي ۾ سنگتي. معراج ۾ به سواري، هجرت واري سفر ۾ به سواري. معراج واري رات به هڪ سنگتي ۽ هجرت واري رات به هڪڙو سنگتي. معراج واري رات سواري آهي براق ۽ هجرت واري رات سواري آهي ڏاچي. معراج واري رات سنگتي آهي جبريل امين ۽ هجرت واري رات سنگتي آهي ابوبڪر صديق. سمجهو ٿا نه منهنجي ڳالهه؟ ٻنهي ۾ سواري آهي، سنگتي به آهي. اسان جو عقيدو ايمان آ، دنيا ۾ هر ڪو سفر ٿو ڪري، ڪنهن جا به سفر نبي پاڪ صلي الله عليه وسلم جي سفر جو مقابلو نٿا ڪري سگهن. دنيا ۾ هر ڪو سواري تي سوار ٿيندو آ، قسم قسم جون گاڏيون، ايڪس لاء، جيا لاء، هوائي جهاز، اهي سارا قربان ڪرين ان ڏاچي جي گرد و غبار مٽي جي مٿان جيڪا ان جي دز جي پيرن جي هيٺان دز آئي، ساري ڪائنات جون سواريون ان ڏاچي جي قدمن تي قربان ڪجن جنهن ڏاچي تي مٺو محمد سوار ٿيو صلي الله عليه وسلم. ان ڪري عزيز دوستو! معراج. سبحان الله سير به برحق معراج به برحق ۽ ٻئي سفر رات جي وقت رات جو وقت ڏاڍو قيمتي ٿو رات جو وقت اٿو الله جو ذڪر ڪيو قرآن شريف جي تلاوت ڪيو ڪلمه طيب جو ذڪر ڪيو رات جي وقت ۾ الله جي رحمت جو نزول آسمان دنيا تي ٿيندو آ. رب جي رحمت پنهنجي ٻانهن کي سڏ ڪندي آ، هل من مستغفر، آهي ڪو اهڙو ماڻهو جيڪو اٿي ڪري هن وقت ۾ گناهن جي معافي گهري ته مان الله معاف ڪيانس. هل من مسترزق، آهي ڪو اهڙو ماڻهو جنهن کي رزق جي تنگي آ، مون کان رزق گهري ته مان الله رزق جا دروازا کولي ڇڏانس. آهي ڪو اهڙو ماڻهو جيڪو بيمار آ. هن وقت ۾ مون کان تندرستي جي دعا گهري ته مان الله تندرستي ڏيانس. رات جي وقت ۾ رب جي رحمت مان اهي آواز ايندا آهن. انهي جي ڪري رات جو وقت ڏاڍو قيمتي آ. معراج جو سفر به رات جو، هجرت جو سفر به رات جو. معراج واري رات به ساٿي آ، هجرت واري رات به ساٿي ڪٺي آ. معراج واري رات سواري آ، هجرت واري رات به سواري آ. هو سواري به اعليٰ، هجرت واري سواري به اعليٰ، هجرت واري رات سنگتي به اعليٰ، معراج واري رات وارو سنگتي به اعليٰ، پر ساري ڪائنات کان سڀن کان مٿي بلند ۽ بالا مٺو محمد مصطفيٰ صلي الله عليه وسلم. عزيزو! الله تعاليٰ مٺي محمد پاڪ جي سير جو جتي ذڪر ڪيو اتي فرمائين سبحان. سبحان الله چئو کڻي ٿورو ڳالهائيندا هلو مان سان سبحان الله. سبحان الله سبحان نماز شروع ڪندا آهيون قيام ۾ الله اڪبر کان پوء ثنا سبحانک اللهم رڪوع ۾ وڃون ٿا سبحان ربي العظيم سجدو ٿا ڪيون سبحان ربي الاعليٰ سبحان جي معنيٰ عام ته اها ڪبي آ پاڪ آهي ذات الله پر مان محاوري جي طور تي سبحان جي معنيٰ ڪيان، الله ٿو فرمائي سبحان ساري ڪائنات ڪمزور آ، سڀن کان طاقت وارو اڪيلو مان الله پاڻ آهيان، منهنجو نالو آ سبحان. سڀ کان جيڪو بلند ۽ بالا مٿي، جنهن جي قوت، طاقت، سڀ کان مٿي، ان کي رب سبحان چئبو آ. نبين به ائين چيو. فرشتن به ائين چيو. مان مثال جي طور تي هڪڙي مثال پيش ڪيان. حضرت يونس عليه السلام الله جو نبي آ نه؟ سمجهو ٿا نه؟ خدا جو نبي، خدا جو پيغمبر مڇي جي پيٽ ۾ آ. اتي مڇي جي پيٽ ۾ جيڪو ذڪر ڪيائين انهي ۾ اهي لفظ آندائين، اهي لفظ پڙهيائين. لا اله الا انت سبحانک اني ڪنت من الظالمين اي الله تون سڀ کان مٿي آن تنهنجي طاقت بلند آ مان ڪمزور آهيان مان هتي بي وس آهيان منهنجي مدد ڪرڻ وارو ٻيو ڪوئي به ناهي مددگار به تون آن ته منهنجو مالڪ ۽ خالق به تون آن سبحانک. ته الله تعالي به مٺي محمد پاڪ جي سير جو جٿي ذڪر ڪيو آهي اتي فرمائين سبحان فرمايا سبحان الذي اسرا بعبده ليلا من المسجد الحرام الي المسجد الاقصي الذي بارڪنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير. الله پاڪ فرمائي ٿو قرآن پاڪ ۾ سبحان پاڪ ذات آ انهي الله جي جنهن سير ڪرايو پنهنجي ٻانهي کي سبحان الله. توهان به چئو کڻي ٿورڙو ئي ڳالهائيندا رهو بس جلدي مان ختم ڪندس دير گهڻي نه وٺندس. سبحان پاڪ آ ذات انهي الله جي جنهن سير ڪرايو پنهنجي ٻانهي کي. ليلا، رات جي وقت ۾، من المسجد الحرام الي المسجد الاقصي. او مسلمانو! نبين جو سردار مٺو محمد عربي صلي الله عليه وسلم بي بي ام هاني جي گهر ۾ آرام ڪري رهيا ها. حضرت جبريل عليه الصلوة والسلام کي حڪم مليو آ، او جبريل جي رب جليل وڃ منهنجي محبوب محمد عربي کي مٿي وٺي آ. سبحان الله. حضرت موسيٰ عليه السلام ته منٿان پيو ڪري، ايلاز پيو ڪري، ديدار ڪرا، ديدار ڪرا. ليڪن مٺو محمد عربي آرام ٿو ڪري، رب پاڻ ٿو چويس ته منهنجا محمد تون مٿي آ ته مان توکي عرشن جا سير ڪرايان. چوي ٿو ڪدي ذڪر اندر او پئين راتان ڪٽن، ڪدي عرشن اتي ملاقاتان هوين. سبحان الله. اها ته تساڏي ٻولي آهي سرڪي ائين نه. ڪدي ذڪر اندر پئين راتان ڪٽن. ڪڏهن غار حرا ۾ ويٺو ذڪر ڪري، ڪڏهن ڪعبة الله ۾ ويٺو ذڪر ٿو ڪري، ڪڏهن جبل ابو قبيس تي ويٺو ٿو ذڪر ڪري، ڪڏهن غار ثور ۾ ويٺو ٿو ذڪر ڪري، ڪڏهن عرشن جا سير پيو ڪري، چئو سبحان الله. چوي ٿو ڪدي ذڪر اندر او پئين راتان ڪٽن، ڪدي عرشان اتي ملاقاتان هوين. موسيٰ آپين منگي، موسيٰ آپين منگي، اينون رب سائين پيا سڏي. ها سائين موسيٰ آپين منگي، اينون رب سائين پيا سڏي، ايندي رتبي وڏي. قرب موسيٰ اور هي قرب محمد اور هي طور سينا اور هي عرش معليٰ اور هي. امام الانبياء رحمت دو عالم صلي الله عليه وسلم پاڻ آرام ڪري رهيا ها. او مسلمانو رب جي ذات جو قسم آ تنهنجي منهنجي ننڊ ٻئي درجي جي آ ليڪن مٺي محمد پاڪ جي ننڊ به شان واري آ. مولوي صاحب ننڊ ڪري، بزرگ ننڊ ڪري، قطب تي قلندر ننڊ ڪري، ننڊ ڪرڻ کان بعد ۾ وضو ختم ٿي ويندو آ ليڪن مٺي محمد عربي صلي الله عليه وسلم جي ننڊ به اعليٰ آهي. نبي پاڪ صلي الله عليه وسلم ننڊ ڪندا ها تڏهن به مصطفيٰ جو وضو باقي رهندو هو. چئو سبحان الله. ايڏي شان واري ننڊ آ نبي سائين جي. الله فرمائي ٿو سبحان الذي اسرا بعبده ليلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي بارڪنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير. پاڪ ذات انهي الله جي آ. نبين جو سردار آرام ڪري رهيو آ. حضرت جبريل عليه الصلوة والسلام کي حڪم مليو آ. منهنجي دلبر نبي، انور نبي، اشرف نبي، اڪرم نبي، ازڪيٰ نبي، اشجع نبي، سيد الصادقين نبي، مٺڙي محمد عربي صلي الله عليه وسلم کي مٿي وٺي آ. نبين جو سردار آرام ڪري رهيو آ. حضرت جبريل عليه الصلوة والسلام آيو آ. پنهنجا پر مبارڪ مٺي محمد پاڪ جي قدمن سان ميلائيندو آ. پاڻ جاڳن ٿا پيا. حضرت جبريل عليه الصلوة والسلام کان سهڻي نبي پڇا فرمائي آ. او جبريل! ڀلا ٻڌاء هي ڪهڙي رات آ؟ چيس هي 27 رجب جي رات آ. هي وصل و وصال جي رات آ. اڄ رات تو محمد عربي جي پنهنجي رب سان ملاقات ڪرڻ واري رات آ. چئو سبحان الله. معراج جي رات آ. پاڻ جاڳي پيا. حضرت جبريل عليه الصلوة والسلام سواري پيش فرمائي آ، جنهن جو نالو براق آ. براق برق کان ورتل آ، معنيٰ تيز رفتار سواري، تيز ڊوڙڻ واري سواري، تيز سفر ڪرڻ واري سواري. حضرت جبريل عليه الصلوة والسلام جبريل پيغمبر پاڪ صلي الله عليه وسلم کي اوج وقت ۾ وٺي ڪري براق جي سامهون آندو آ. براق خوشي ۾ ڪڏندو پيو آ جو اڄ منهنجي مٿئون لولاڪ جو نبي، سماوات جو نبي، انور نبي، اشرف نبي، اڪرم نبي، مٺو محمد عربي منهنجي پٺي جي مٿئون سوار پيو ٿيندو آ. او مسلمانو! اسان جو عقيدو ايمان آ. نبي اعليٰ ته مٺي محمد جي سواري به اعليٰ. چئو نبي سائين اعليٰ ته سواري به اعليٰ، مٺو محمد عربي اعليٰ، مٺي محمد عربي جو ديس به اعليٰ، نبي پاڪ صلي وسلم اعليٰ، الله جي ذات جو قسم آ مٺي محمد عربي جو ويس به اعليٰ، نبي اعليٰ، مٺي محمد عربي جي ذات به اعليٰ، چئو مٺي محمد جي جماعت به اعليٰ. هر شيء اعليٰ افضل ملي نبين جي سردار مٺي محمد پاڪ کي. حضرت جبريل عليه الصلوة والسلام براق پيش فرمائي آ. پاڻ ڪريم صلي الله عليه وسلم ان براق جي پٺي جي مٿون سوار ٿيا. او مسلمانو! مٺو محمد عربي سوار آ، جبريل پرواز ۾ آ، جبريل نوڪر بڻيو ويندو آ، جيئن غلام هوندو آ، مهاري بڻيو ويندو آ، لغام کي پڪڙيون ٿو وڃي ڄڻ ته معنيٰ مٺو محمد عربي صلي الله عليه وسلم سوار آ. براق جي مٿان حضرت جبريل عليه الصلوة والسلام پرواز ڪري رهيو آ. او مسلمانو! نبين جو سردار سفر ڪري روانو ٿيو آ. حضرت جبريل عليه الصلوة والسلام هلندو ٿو اچي. رات جو وڳڙو آ. حضرت جبريل عليه الصلوة والسلام مٺي محمد عربي کي عرض ڪندو آ. سهڻا هن جاء تي لهو. پاڻ ڪريم صلي الله عليه وسلم اتي لٿا. حضرت جبريل عليه الصلوة والسلام ٿو چوي. سائين هتي ٻه رڪعتان نماز نفل پڙهو. پاڻ ڪريم صلي الله عليه وسلم اتي نماز پڙهي ويا. حضور صلي الله عليه وسلم کان حضرت جبريل عليه الصلوة والسلام پڇا ٿو ڪري، سائين ڀلا ٻڌايو هي ڪهڙي جڳهه آهي جاٿي توهان نفل ادا ڪيا آهن؟ حضرت جبريل عليه الصلوة والسلام کي مٺي محمد عربي فرمايو، او جبريل رات جو ٽائيم آ، مان محمد عربي کي خبر ناهي ته ڪهڙي جڳهه آهي. حضرت جبريل عليه الصلوة والسلام ٿو عرض ڪري، سهڻا هي اها ڌرتي آ جنهن جو هن وقت نالو يثرب آ پر هي اها ڌرتي آ توهان هجرت ڪري هن جاء تي ايندا وي جڏهن توهان قدم رکندا وي ته هن ڌرتي جو نالو مدينه منوره بڻجي ويندو چئو سبحان الله. اسان جو عقيدو ايمان آ، جيئن مٺي محمد جو شان اعليٰ، ايئن مٺي محمد جي ديس جو شان به اعليٰ آهي. ابا ائين هي نه؟ اهو ايمان هي نه هر مسلمان دا، مديني پاڪ دا به شان بلند، مڪي پاڪ دا به شان بلند. سبحان الله. مديني جون گهٽيون شان واريون، مديني جا محل شان وارا. حضرت جبريل عليه الصلوة والسلام ٿو عرض ڪري سائين هاڻي پنهنجي انهي سواري تي سوار ٿيو، براق تي سوار ٿيو، وري پاڻ سفر شروع ٿا ڪن. حضرت جبريل عليه الصلوة والسلام پرواز ڪري رهيو آهي، اڳتي هليا سائين اتي لهو، اتي به ٻه رڪعتان نماز نفل ادا ڪيو. حضرت جبريل عليه الصلوة والسلام جي موجودگي ۾ مٺي محمد ڪريم صلي الله عليه وسلم ٻه رڪعتان نماز نفل پڙهي آ. وري جبريل ٿو عرض ڪري سائين خبر اٿو ڪهڙي جاء آهي؟ پاڻ فرمايو ته نه، رات جو وقت آ، مان پهريون دفعو آيو آهيان. حضرت جبريل ٿو فرمائي سائين اها جڳهه ٿي جتي حضرت عيسيٰ نبي ڄميو آ. سبحان الله چئو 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 سبحان الله. تون سبحان الله چئو ته مان قرآن جي آيت پڙهان جاتي حضرت عيسيٰ نبي ڄميو آ. چوي ٿو واذڪر في الڪتاب مريم اذ انتبذت من اهلها مڪانا شرقيا فاتخذت من دونهم حجابا فارسلنا اليها روحنا فتمثل لها بشرا سويا قالت اني اعوذ بالرحمن منك ان كنت تقيا قال انما انا رسول ربك لاهب لك غلاما زكيا. حضرت عيسيٰ عليه السلام جي پيدائش سبحان الله مرضي جو مالڪ آ، ابو به جوان امڙ به جوان، ٻئي زال مڙس نوجوان، پر اولاد نه ٿي ٿئي. ڪير آ مالڪ؟ چئو هٿ مٿي ڪري چئو. فرشتا گواهه ٿيندا ۽ فرشتا موجود هوندا آهن. جاتي قرآن پڙهيو ويندو آهي اتي رحمت وارا فرشتا موجود هوندا آهن. ان ڪري اسان رب جي توحيد جو اقرار ڪيون، ڏي تڏهن به مرضي جو مالڪ الله، جي نه ڏي تڏهن به مرضي جو مالڪ چئو ڪير؟ الله. خالق الله، مالڪ الله، نه ڏي مرضي وارو آ. مڙس به جوان، گهر واري به جوان، پر جي ڏيوڻ تي اچي ايترا ٻچڙا پيو ڏيندو آ جو غريب ويچارا ڪپڙو به پورو نه ڪري سگهندا آهن، اها انهي جي قدرت آ. چوي ٿو لله ملڪ السماوات والارض يخلق ما يشاء يهب لمن يشاء اناثا ويهب لمن يشاء الذڪور او يزوجهم ذڪرانا واناثا ويجعل من يشاء عقيما. الله سائين فرمائي ٿو قرآن ۾، او منهنجا محبوب، ملڪن جو مالڪ مان پاڻ الله، آسمانن جو مالڪ الله، زمين جو مالڪ الله، يخلق ما يشاء، مان کي جيئن وڻندو آ مان اونئين پيدا ڪندو آهيان، نياڻيون عطا ڪيان تڏهن به منهنجي مرضي آ، پٽڙا عطا ڪيان تڏهن به منهنجي مرضي آ، پر چوي ٿو جي جوڙا جوڙا ڏيندو وڃان تڏهن به منهنجي مرضي آ، پر جي ڪجهه نه ڏيان تڏهن به مان الله جي مرضي آ. مرضي ڪنهن جي هلندي؟ الله جي. خالق جو اهو آ، ڪيئن پيدا ڪئين؟ چوي ٿو ولقد خلقنا الانسان من سلالة من طين ثم جعلناه نطفة في قرار مڪين ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فڪسونا العظام لحما ثم انشاناه خلقا آخر فتبارک الله احسن الخالقين. ڪيئن قدرت ۽ ڪاريگري جو اظهار ڪيائين. چوي ٿو منهنجا ٻانها مان توکي پيدا ڪيو آ ڪني قطري منجهئون غليظ شيء منجهئون وري اهڙو ٺاهيومانء وري مٿئون حسن جي چادر چاڙهيمانء سبحان الله سونهن جي چادر اهڙي ڪشش رکيائين جو ٻچڙي کي امان جدا چميون پئي ڏيندي آ، ابو جدا پيو چميون ڏيندو آ، ٿڪين نه ٿا. رب ٿو فرمائي اهو انهن جو ڪمال ڪونهي منهنجي قدرت جو ڪمال اٿئي سبحان الله ورنه تون مٽي مان ٺهيو آن، ڪني قطري منجهون ٺهيو آن. چوي ٿو آدمي ڪا جسم ڪيا هي. جس پي شيدا هي جهان. ها سائين سارو جهان حسن تي چريو انسان سهڻو ٿو ڏسي پريشان آ. آدمي ڪا جسم ڪيا هي جس پي شيدا هي جهان ايڪ مٽي ڪي عمارت ايڪ مٽي ڪا مڪان. خون ڪا گارا هي جس مين خون ڪا گارا هي اور اينٽ جس مين هڊيان چند سانسون پي کڙا هي يه خيالي آسمان موت ڪي پر زور آنڌي جس دم آئي گي بس يه عمارت ٽوٽ ڪر گر جائي گي. پوء ته ختم. اها اصلي حالت آهي انسان جي. ان ڪري منهنجا عزيز مسلمان ڀائرو! جي نه ڏي مرد به آهي عورت به آهي ٻئي تندرست نوجوان نه ڪو پٽ ٿو ملي نه ڪا نياڻي ٿي ملي. الله ٿو فرمائي اها منهنجي قدرت آهي پر جي ڏيڻ تي اچي ڪنواري مريم کي حضرت عيسيٰ نبي ٻچڙو عطا پيو ڪري چئو سبحان الله. مرضي جو مالڪ آهي نه اهو، خالق به اهو آ، مالڪ به اهو آ. چوي ٿو قل اللهم مالڪ الملڪ تؤتي الملڪ من تشاء وتنزع الملڪ ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدڪ الخير انک علی کل شيء قدير. منهنجا نبي تون پاڻ اعلان ڪر ته ملڪن جو مالڪ اڪيلو مان الله پاڻ آهيان. ڏيڻ تي اچي حضرت عيسيٰ پيغمبر کي بغير ابي جي پيدا ڪيائين سبحان الله. چوي ٿو بي پدر فرزند پيدا او ڪند طفل را در مهد گويا او ڪند. بغير ابي جي حضرت عيسيٰ نبي کي پيدا ڪيائين. وري ٻار پنهنجي مدت کان پوء ڳالهائڻ شروع ڪندو آ ليڪن واهه ڪاريگر توجي ڪاريگري واهه رب قدير توجي قدرت. حضرت عيسيٰ تازو ڄميو آ وري ان مهل پينگهي ۾ پيو ڳالهائي چئو سبحان الله. قال اني عبد الله آتاني الڪتاب وجعلني نبيا وجعلني مبارڪا اينما ڪنت واوصاني بالصلاة والزکاة ما دمت حيا وبرا بوالدتي ولم يجعلني جبارا شقيا. هي حضرت عيسيٰ عليه السلام جو ڪلام آ، گفتگو آ، ڳالهائڻ آ، قول آ. بچپن ۾ تازو ڄميو آ، ان مهل ڳالهائي ٿو پيو. او مسلمانو! حضرت عيسيٰ عليه الصلوة والسلام جي پيدائش واري جاء تي نبي سهڻي ٻه رڪعتون نماز نفل پڙهيون، پوء وري اتان سفر شروع ڪيائون. سفر ڪندا رهيا، ڪندي ڪندي بيت المقدس ۾ پهتا. سبحان الله! چئو ته سهي، بلند آواز سان چئو. بيت المقدس ۾ پهتا، اتي سوا لک نبي مٺي محمد جي انتظار ۾ ها. سوا لک نبي! ابو آدم به انتظار ۾، نوح نبي به انتظار ۾، ابراهيم خليل الله به انتظار ۾، نوح نجي الله به انتظار ۾، يوسف نبي سهڻو شهزادو اهو به انتظار ۾ آ. سوا لک نبي محمد جي انتظار ۾ بيٺا ها. سبحان الله سبحان الله سوا لک نبي. مولانا چانڊيي صاحب رحمة الله عليه عجيب لفظ فرمايا چئو سبحان الله. تون چئو ته مان لفظ چوان اهي. ڇا فرمايائون؟ 1.25 لک نبي مٺي محمد جي انتظار ۾ ها. نبين جا اجسام آيا مثالي. نبين جا اجسام آيا مثالي. پيا روح تن ۾ وري ٿيا وصالي. عجيب الفاظ الله حضرت چانڊيي رحمت الله عليه جي قبر تي ڪروڙا رحمتون نازل فرمائي آمين چئو. انبياء جي انتظار ۾ حضرت جبريل عليه الصلوة والسلام مٺي محمد ڪريم صلي الله عليه وسلم کي ٿو عرض ڪري يا رسول الله 1.25 لک نبي توهان جي انتظار ۾ بيٺا آهن اڄ انهن کي توهان کي نماز پڙهائڻي پوندي توهان انهن جا امام آهيو، هي سڀ توهان جا مقتدي هن. سبحان الله هي مٺي محمد ڪريم جو شان آ ته منهنجا عزيزو معراج واري رات 1.25 لک نبي مٺي محمد ڪريم صلي الله عليه وسلم جو انتظار ٿا ڪن. اتان معلوم ٿي چڪو ته جنهن جو انتظار ڪبو آ اهو حاضر ناظر نه هوندو آ، جيڪو حاضر ناظر هوندو آ ان جو انتظار نه ٿيندو آ، انتظار ٿئي ٿو معنيٰ مجلس ۾ ڪچهري ۾ ان جڳهه تي موجود ناهي. عزيزو! نبي سائين جو انتظار ٿا ڪن، معلوم ٿي چڪو ته پاڻ ڪريم صلي الله عليه وسلم اتي حاضر ناظر موجود نه ها، هر جاء تي هڪڙي ئي وقت ۾ حاضر ناظر جيڪڏهن ذات آهي ته صرف ڪنهن جي آهي؟ چئو چئو صرف ڪنهن جي آ؟ الله جي آ. امام الانبياء رحمت دو عالم صلي الله عليه وسلم پاڻ 1.25 لک نبين کي نماز پڙهايائون. حضرت جبريل عليه الصلوة والسلام عرض ٿو ڪري يا رسول الله اڃا اڳتي توهان جو سفر جاري آ، اڳتي توهان جو معراج جاري آ. سبحان الله. پاڻ مٿي ويا. پهريون آسمان هيٺ آ، پر منهنجو محمد عربي اڃا مٿي آ. ٻيو آسمان هيٺ آ، پر منهنجو محمد عربي اڃا مٿي آ. ٽيون آسمان هيٺ آ، پر مٺو محمد عربي اڃا مٿي آ. چوٿون، پنجون، ڇهون، ستون آسمان هيٺ آ، پر محمد اڃا، ڳالهايو ته سهي، مٿي. اهي سڀ آسمان هيٺ، پر مٺو محمد عربي جتي مبارڪ سميت پاڻ مٿي سبحان الله. طور سينا جبل تي حضرت موسيٰ ڪليم الله ٿو پهچي رب ٿو چويس فاخلع نعليک جتي مبارڪ لا انک بالواد المقدس طوٰي هي پاڪ وادي تي آيو بيٺو آن پاڪ جاء تي آيو بيٺو آن. حضرت موسيٰ ڪليم الله جيڪڏهن طور سينا جبل تي پهچي جتي لهڻ جو حڪم آ. واهه منهنجا دلبر نبي تو جو شان ۽ مان آ جو ستن آسمانن کان به مٿي عرشن تي ويندو پيو آن پر جتي سوڌو ويندو پيو آن چئو سبحان الله. اي پيغمبر پاڪ جو شان آ، مٺي محمد عربي جو مان ۽ مرتبو آ، ان ڪري ڪنهن خدا جي بندي فرمايو آ. سبحان الله. چوي ٿو هن پيرن تلي افلاڪ ساري، سدرات نوري ارزان گذاري. هن پيرن تلي افلاڪ ساري، سدرات نوري ارزان گذاري. هو راک ويسان، هو راک ويسان، جي پير چايا، هو راک ويسان، جي پير چايا، جبريل رب دا پيغام لايا، چم چم ڪي تليان سائين ڪون جڳايا. حضرت جبريل عليه الصلوة والسلام مقام سدرة المنتهيٰ تي بيهي رهيو آهي. وڏو تفصيل سان واقعو آهي. مختصر عرض ڪيان. حضرت جبريل عليه الصلوة والسلام سدرة المنتهيٰ تي بيهي ڪري عرض ٿو ڪري، سهڻا مان مٿي نه هلندس. لو دنوت انملا لاحترقت، جيڪڏهن ننهن جي چوٽي جي برابر مان وک مٿي ٿو کڻان، قدم مٿي ٿو وڌايان ته منهنجا پر جلي پوندا، مان سڙي ويندس، بس منهنجو سفر اتي پورو پيو ٿيندو. مٺي محمد پاڪ صلعم فرمايو، او جبريل! جي سهڻا نبي! پاڻ فرمائن ٿا، بيت الله شريف کان وٺي ڪري تون مون سان گڏ رهيو آن، مديني پاڪ واري ڌرتي تائين تون گڏ رهيو آن، بيت المقدس تائين تون گڏ رهيو آن، پهرين آسمان تائين به تون گڏ رهيو آن، ٻئي آسمان تائين به تون منهنجو سنگتي رهيو آن، ائين سڀ آسمانن جو سفر ڪندو ڪندو تون مون سان گڏ رهيو آن، هاڻي هن جاء تي تون ڇاجي ڪري بيهندو پيو آن؟ حضرت جبريل عليه الصلوة والسلام عرض ٿو ڪري مان مٿي نه ٿو هلي سگهان، جيڪڏهن مٿي هلندس ته منهنجا پر سڙي پوندا. حضرت جبريل عليه الصلوة والسلام کي سهڻي نبي فرمايو، او جبريل باقي مٿي وڃڻ جو مقام ۽ مرتبو ڪنهن جو آ؟ ڪير مٿي ويندو؟ حضرت جبريل عليه الصلوة والسلام عرض ٿو ڪري سائين هاڻي ان سدرة المنتهيٰ کان مٿي وڃڻ اهو مقام محمد جو آ. اهو شان محمد جو آ، مقام محمد جو آ، مرتبو محمد جو آ، ڪمال محمد جو آ، رفعت محمد جي آ، بلندي محمدي جي آ، مان ۽ شان مٺي محمد ڪريم صلي الله عليه وسلم جو آ. هاڻي مان مٿي نه ٿو هلي سگهان بلڪه مٺا محمد تو جو مقام ۽ تو جو مرتبو آ. اهو مٿي وڃڻ شان آهي ته تو محمد پاڪ جي ذات جو آ. ان ڪري ڪنهن خدا جي بندي عجيب الفاظ فرمايا، گويا ڪه حضرت جبريل عليه الصلوة والسلام انهن لفظن ۾ مٺي محمد عربي کي عرض پيو ڪري سي هاڻي توهان مٿي وڃو توهان مٿي وڃو خدا جي بندي عجيب الفاظ فرمايا چوي ٿو رف رف تي سهڻا سبحان الله. رف رف تي سهڻا هو وڃ سواري، هڻ تون ڄاڻ تيڏا پروردگاري. رف رف تي سهڻا هو وڃ سواري، هڻ تون ڄاڻ تيڏا پروردگاري. اسان سنگ اپڻا پورا نڀايا، اسان سنگ اپڻا. پورا نڀايا، جبريل رب دا پيغام لايا، چم چم ڪي تليان سائين ڪون جڳايا. هاڻي مٿي وڃڻ شان تو محمد پاڪ جو آ. پاڻ ڪريم صلي الله عليه وسلم فرمايا ٿا مان مٿي ويس جنت جا نظارا به ڪريم ۽ قدرت جا عجائبات به ڏٺم. الله تعالي اتي مان محمد پاڪ صلي الله عليه وسلم کي تحفو عطا فرمايو. او جنهن تحفي جو نالو نماز آ. ڇا نالو آ؟ نماز. عالمن سڳورن کان پڇو، الله تعالي قرآن ڏنو نبي سائين کي، جبريل عليه السلام کي ڏنائين ته منهنجي محمد کي هي آيتون ڏي. ڪڏهن رڪوع نازل ٿيو، ڪڏهن ڪا سورت نازل ٿي، ڪڏهن ٻه آيتون نازل ٿيون، ڪڏهن 15 آيتون نازل ٿيون. کڻڻ وارو جبريل عليه السلام آ. وچ ۾ واسطو جبرائيل جو آ. روزي جو حڪم ڪيائين جبريل جي واسطي سان، حج جو حڪم ڪيائين جبريل جي واسطي سان، پر نماز ايڏو اهم فريضو آ، اها عبادت رب کي ايڏي پسند آ جو الله معراج واري رات ڊائريڪٽ روبرو مٺي محمد کي ٿو چوي ته تو جي امت کي مان الله 50 نماز ٿو عطا ڪيان. 50 نماز. هي ته حضرت موسيٰ عليه السلام پئي رايا ڏنا، مشورا ڏنا ته سهڻا 50 نماز تنهنجي امت نه پڙهي سگهندي، ڪجهه رب کان معافي وٺي يا تخفيف ڪراء. پاڻ موٽي ويا، الله تعاليٰ نماز معاف ڪندي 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 وڃي ڪري باقي پنج ڇڏيائين. صحابه عرض ڪيو يا رسول الله 50 ورتيون اچو ها اسان 50 پڙهون ها، منهنجي سائين کي نبي پاڪ صلي الله عليه وسلم کي الله پاڪ فرمايو، اي منهنجا محبوب نبي پنهنجي شاگردن کي، پنهنجي مريدن کي، پنهنجي عاشقن کي چئو، فڪر نه ڪن، پريشان نه ٿين، اهي پڙهن پنج پر ثواب مان 50 جو ڏيندومان. معنيٰ هڪڙي نماز ڏهن نمازن جي برابر. سبحان الله. ته عزيزو! اهو شان ۽ مان آ مٺي محمد ڪريم جو، جو محمد عربي جي صدقي الله هن امت کي به شرف بخشي ڇڏيو. مان ته پنهنجي بيان ۾ ائين عرض ڪندو آهيان سنگت کي، جماعت کي، ادا! الله تعاليٰ توهان اسان کي خير ڏنو آ. چئو سبحان الله. خير وٺبي آ نه، ماڻهو گهرندو آ، فقير ايندو آ، خيرات ڏيو، خيرات ڏيو، پر اسان کي الله تعاليٰ بنا گهرڻ جي خير ڏنو آ. هڪ خير ڏنائين ڪلمي شريف جو، چئو سبحان الله، ٻيو خير ڏنائين قرآن مجيد جو، ٻيو خير ڏنائين مٺي محمد جي نبوت جو، ٻيو خير ڏنائين بيت الله جو، خدا ڪندو شل قيامت ۾ به جنت به خير ۾ عطا ڪندو. مفت ۾. قائد جمعيت، امام انقلاب حضرت مولانا فضل الرحمان صاحب مد ظل العالي جا جيڪي والد ها مفڪر اسلام حضرت مولانا مفتي محمود رحمة الله عليه، الله ان جي قبر تي ڪروڙا رحمتون نازل فرمائي. مفتي محمود رحمة الله عليه هڪ دفعي حج تي ويا، بيت الله جو طواف ڪندي ڪندي پوء ملتزم واري جڳهه تي هٿڙا رکي ڪري روئن به پيا ۽ دعا به گهرن پيا ۽ عرض پيا ڪن الله ماکي دنيا مفتي سڏيندي آ مفتي. سبحان الله الله وارن جون ڳالهيون به عجيب. اي الله ماکي دنيا مفتي سڏيندي آ. مان ان ڪري اڄ تو جي گهر ۾ اچي ڪري توکي عرض ٿو ڪيان، دنيا مان کي مفتي سڏيندي آ، مان کي قيامت ۾ جنت به مفت ۾ ڏجانء. حساب ڪتاب نه ٿئي، سوال جواب نه ٿئي، مفت ۾ جنت. الله وارن جون ڳالهيون به عجيب هونديون آهن. ان ڪري حضرت ٿانوي رحمة الله عليه لکيو، ۽ اهو به شڪر ڪيون جو تو اسان جو تعلق حق جي عالمن جمعيت علماء اسلام سان آهي. جنهن جو قائد مولانا فضل الرحمان آ. مدارس جو محافظ، مساجد جو چوڪيدار، ديني شاعر جو چوڪيدار، سچي ڳالهه اٿو ته مولانا فضل الرحمان صاحب دامت برڪاتهم العاليه پنهنجي اڪابر علماء ديوبند جي سيرت ۽ ان جي نقش قدم تي هلي ڪري انهن جي روح کي قبرن ۾ خوش ڪري ڇڏيو. ها. دين جي چوڪيداري، مدارس جي چوڪيداري، مساجد جي چوڪيداري جي نه ته گهڻو ڪجهه گورنمينٽ ڪرڻ چاهي پئي پر الله جي فضل و ڪرم سان اهي چند ماڻهو ها دين جا علمبردار، دين جا چوڪيدار جن اسيمبلين ۾ مدارس جو پهرو ڏنو، مساجد تي پهرو ڏنو، ديني شاعر تي پهرو ڏنو آ ۽ اسان خوش آهيون جو اسان جو واسطو، اسان جي نسبت، اسان جو تعلق ان حق واري جماعت جمعيت علماء اسلام سان آهي ته منهنجا عزيز ڀائرو! نبي اڪرم صلي الله عليه وسلم تسليما ڪثيرا ڪثيرا اهو تحفو وٺي آيا 50 نماز. حضرت ٿانوي رحمة الله عليه لکيو آهي جيڪو ماڻهو ٽي ڪم ڪندو ان جو خاتمو ايمان تي ٿيندو. چئو سبحان الله. ابا ڪوشش ڪندا آهيون نه دعا گهرندا آهيون الله اسان جو خاتمو ايمان تي فرما آمين ته چئو الله اسان جو خاتمو ايمان تي فرما مولانا عبدالشڪور دين پوري رحمت الله عليه فرمائيندا ها خاتمو بالخيرات اڳي به خير آ اڳتي به پو خير آ جي خاتمو بالخير ناهي ته پو اڳتي به خير ڪونهي ان ڪري هر وقت ۾ دعا گهرندا ڪيو الله ايمان تي خاتمو فرما سبحان الله. ۽ پر ٻڌو، منهنجا پيارا ڀائرو، خدا جي ذات جو قسم آ، جڏهن ٻانهي ۾ تڙپ ايندي آ نه، ٻانهي ۾ تڙپ ايندي آ نه، الله جي محبت، قرآن جي محبت، ڪلمي جي محبت، نبي جي محبت، دين جي محبت، اسلام جي محبت ايندي آ نه، ته پوء الله به پنهنجي رحمت جا فيصلا ضرور نازل فرمائيندو آ. ضرور. فاستجاب لهم ربهم اني لا اضيع عمل عامل منڪم من ذڪر او انثي فرمائي جيڪو به توهان منهنجو عمل ڪري مان ان جي عمل کي ضايع نه ڪندس. ان ڪري جڏهن ٻانهو دل ۾ تڙپ رکي ڪري رب کي عرض ڪندو آ الله تعالي به ان ٻانهي جا عمل ضرور قبول فرمائيندو آ. حضرت ٿانوي رحمة الله عليه لکيو، جيڪو ماڻهو ٽي ڪم ڪري ان جو خاتمو ايمان تي ٿيندو. پهرين نمبر تي فرمائين ته ڪلمي طيب جو ذڪر، لا اله الا الله محمد رسول الله، اهو پڙهندا ڪيو، گهمندي ڦرندي ڪم ڪار ڪيو ٿا پيا، وڃو ٿا پيا، گاڏي تي ويٺا هو، زمين ۾ آبادي ڪرڻ ويا آهيو، پاڻيون ڇڏيون بيٺا هو، ڪوڏر ڪلهي تي آ، پوء به پڙهندا رهو زبان سان لا اله الا الله محمد رسول الله. هن ڪلمي ۾ وڏي طاقت آ، رحمت آ ۽ برڪت آ. ڏسو! نبي سائين فرمايو، جيڪڏهن سئو سال جو ڪافر، سئو سال جو ڪافر جنهن ڪفر ۾ زندگي گذاري، سئو سال زندگي گذري چڪي ٿس، پوء خيال آيو ٿس ڪلمو پڙهيائين، منهنجي نبي فرمايو آ، صدق نيت سان ڪلمو پڙهي، هڪ دفعو زبان سان ڪلمو پڙهيائين ۽ دل ۾ تصديق به ڪري ٿو جيڪو ڪلمو پڙهان ٿو برابر اها ڳالهه ائين آ، الله کان سوا ڪوئي معبود ناهي ۽ مٺو محمد الله جو سچو رسول آ، دل ۾ تصديق هجي، زبان سان اقرار هجي، منهنجي سائين فرمايو سئو سال جي ڪفر وارا گناهه هڪ دفعي ڪلمي پڙهڻ سان الله معاف ڪري ڇڏيندس. ڪافر جي لاء اهو حڪم آ، ڪافر جي لاء. توهان اسان ته ماشاء الله مسلمان آهيون. مسلمانن جي اولاد آهيون، مسلماني طريقي تي کائون پيئون ٿا پيا، مسلمان پاڻ کي سڏرايون ٿا پيا، اسان جيڪڏهن ڪلمي جو ذڪر ڪنداسين ته پوء ته سون تي سهاڳو آ. ڪافر جا سو سال جا گناهه ڪلمي پڙهڻ سان معاف ٿي سگهن ٿا، جي تون ۽ مان ڪلمي جو ذڪر ڪنداسين ته ضرور الله تعاليٰ پنهنجي رحمت نازل ڪري توهان ۽ اسان جي لاء به بخشش جو فيصلو فرمائيندو. هڪ ڪلمي طيب جو ذڪر جيڪو زياده ڪندو ان جو خاتمو به ايمان تي ٿيندو ۽ ٻي ڳالهه فرمايون جيڪو جماعت سان نماز پڙهي. فرض نماز اڪيلي پڙهڻ سان نماز ٿي ويندي پر جماعت سان نماز پڙهڻ ۾ وڏو ثواب اٿئو. جماعت سان نماز پڙهڻ ۾ ڀلي ٻه ماڻهو هجن نه تڏهن به جماعت سان نماز پڙهندا ڪيو. ٽي ماڻهو هجن جماعت سان نماز، گهر ۾ هجو جماعت سان نماز، سفر ۾ هو جماعت سان نماز. جيڪو جماعت سان نماز پڙهندو حضرت ٿانوي ٿو فرمائي ان جو خاتمو به ايمان تي ٿيندو. لا اله الا الله محمد رسول الله سبحان الله. ۽ ٽئين نمبر تي فرمايائون، جيڪو هر وضو ڪرڻ مهل فرض نماز جي لاء وضو ٿا ڪيو ان مهل تلاوت جو شوق ٿيو آ ان مهل جڏهن به وضو ڪيو ان وقت ۾ ڏندڻ ڏيو، مسواڪ ڏيو. حضرت ٿانوي فرمائن ٿا، جيڪو هر وضو ڪرڻ مهل ڏندڻ استعمال ڪندو نبي جي سنت سمجهي ان مسلمان جو خاتمو به ايمان تي ٿيندو. تڙپ پيدا ڪنداسي، الله جي رحمت وسي پوندي، قرآن سان محبت، نبي پاڪ صلي الله عليه وسلم جي سنت سان محبت، فرمايو من احب سنتي فقد احبني جنهن مان محمد جي سنت سان پيار ڪيو ڄڻ ته ان مون سان پيار ڪيو، جنهن مون سان پيار ڪيو ۽ اهو ماڻهو قيامت ۾ مان محمد سان گڏ جنت ۾ هوندو. نبي جي سنت سان پيار ڪرڻ ۾ ايڏو وڏو فائدو آ، ان ڪري قرآن پاڪ جي تلاوت ڪيو، پنج وقت نماز پابندي سان پڙهو، اهو معراج جو تحفو اٿو، معراج جو تحفو. ابا تحفو جو ڪو دوست ڏيندو آ ته ماڻهو ان جو قدر ڪندو آ نه. دوست جي تحفي جو قدر ڪيون ٿا، مٽ مائٽ ڪو تحفو ڏي ته ان جو قدر ڪيون ٿا، معراج مٺي محمد جو تحفو اٿو. الله مٺي محمد کي ٿو چوي ته امت واسطي تحفو ٿو ڏيان ۽ امت واسطي ۽ نبي سين اچي ڪري ٻڌايو فرمايائون ته پنج وقت نماز توهان تي فرض آ نماز پڙهو نماز ۾ نياز آ نماز ۾ بندگي آ نماز ۾ عاجزي آ نماز پڙهڻ سان نبي پاڪ صلي الله عليه وسلم به خوش ٿي پوندا نماز پڙهڻ سان الله به پنهنجي ٻانهن تي راضي ٿي پوندو. حضرت شيخ سعدي رحمة الله عليه پنهنجي ڪتاب ۾ هڪڙو واقعو لکيو آهي، هڪڙو فقير آيو مسجد جي دروازي تي، مسجد جي دروازي تي اتي اچي ڪري اعلان ٿو ڪري خيرات ڏيو خيرات ڏيو. هڪ دفعي اعلان ڪيائين، مولوي صاحب چپ ڪري ويو، ٻئي دفعي اعلان ڪيائين خيرات ڏيو خيرات ڏيو. اندرون مولوي صاحب نڪري مسجد مان چوڻ لڳو ته ابا هي گهر ڪونهي، اڳتي وڃ، محلو ٿي ڳوٺ آ، اتي ڪنهن گهر جي دروازي تي بيهي ڪري سڏ ڪر ته خيرات ڏيو، اتان ملندي، هي گهر ناهي. فقير ٿو چويس، ڪيئن گهر ناهي؟ گهر ۾ در دروازا هوندا آهن، مان ڏسندو پيو آهيان، هي دريون به اٿس، دروازا به اٿس، گهر آ. چي فقير سمجهايائين ٿو گهر ناهي. فقير چوي گهر آ، مولوي صاحب چوي گهر ناهي. وري فقير چويس ٿو، ڏس گهر ۾ نلڪو لڳو پيو هوندو آ، ٿورو اڳور به هوندو آ، اڱڻ به هوندو آ، هي نلڪو به آهي، اڳور به آهي، ڪيئن گهر ناهي؟ چي بابا چوان ئي ٿو گهر ناهي، اڳتي وڃ خيرات ملندي، هتي ڇا ملندي؟ چي نه گهر آ، مان اتئون وٺندس خيرات. چي ڀلي وٺ. آيو وضو ڪيائين، وضو ڪري پنڻ واري ڪستو گودڙي لاهي ڪري هڪ ڪنڊ ۾ رکيائين. نمازان به پڙهي پيو، ذڪر به ڪري پيو. مولوي صاحب ڏي ماني اچي بچت ڏيس ته کائي جي نه ته بس ائين توڪل تي ويٺو آ. هڪ رات به ائين، ٻي رات به ائين ذڪر ڪندو رهيو، نمازان پڙهندو رهيو. ٽين رات به عشاء جي نماز پڙهي ڪري ڪلمي طيب جو ويٺو ذڪر ڪري، لا اله الا الله محمد رسول الله، لا اله الا الله محمد رسول الله. ائين ٻه ٽي دفعا ڪلمو پڙهيائين، آخري آخري ڪلمو پڙهي ڪري ڇا ٿيو، او مولوي صاحب! چيائين، جي فقير! چيائين، تو چيو ته خيرات هتي نه ملندي آ، آ مان توکي ٻڌايان، مان آيو هوس هتي ايمان جي خيرات وٺڻ سو ورتيون ٿو وڃان. بس اهي لفظ چئي ڪري ڪلمو به پڙهيائين ته روح به پرواز ڪري ويس. جڏهن ٻانهي ۾ تڙپ ايندي آ نه، الله سائين پنهنجي رحمت جا دروازا کولي ڇڏيندو آ. انسان هجي، مسلمان هجي، نبي سائين جو امتي هجي، نبي سائين جو غلام هجي ۽ قرآن به پڙهڻ وارو هجي، پوء هٿڙا کڻي ڪري گهري دعا ۽ خالي موٽين، اهو ٿي به ناهي سگهندو، جي خالي موٽين نه. پوء سمجهجانء ته مان کي گهرڻ ڏا نه آيو. سمجهو ٿا نه؟ مان کي گهرڻ ڏا نه آيو يا مانجي گهرڻ ۾ ڪا غلطي ٿي وئي آ، ان ڪري پنهنجي غلطي جو ازالو ڪر، وري رب کان گهر، جيڪڏهن تون صحيح نموني گهرين ها نه، الله جي ذات جو قسم آ رب تو اسان جا هٿڙا خالي ڪڏهن نه موٽائي ها، هو رحيم به آ ته ڪريم به آ. حضرت انس رضي الله تعالٰي عنه هڪڙي آخري ڳالهه ٻڌو. حضرت انس رضي الله تعالٰي عنه نبي سائين جو صحابي آ، چوي ٿو، مان نبي سائين جي ڪچهري ۾ ويٺو هوس، هڪڙو ماڻهو آيو، چي يا رسول الله مان واپار ڪندو آهيان، تجارت ڪندو آهيان، سفر گذر ڪندو آهيان گهر جو، مان شام جي ملڪ سامان کڻي ويندو آهيان مڪي پاڪ منجهان، وري اوڏهون سامان ٻيو کڻي هتي ويچيندو آهيان، هتئون جو سامان اوڏهين. اتي ڪجهه قيمت زياده ملندي آ، وري اوڏهون وارو سامان هتي ويچيندو آهيان ته هتي ڪجهه قيمت زياده ملندي آ، فائدو مڙئي سفر گذر واپار ڪندو آهيان. هن دفعي مان رستي سان وڃان پيو، اڳو بيابان هو، ائين صفا سڃ، ڪا شيء ڪانه، وسيون ڪا آبادي ڪونه. رستي تي هڪڙو همراهه بيٺو هو، مان کي چيائين دادا ڪاڏي ويندين؟ مان چيو شام. چيائين يار مان کي کنيون هلندين؟ مان چيومانس ڀلي ٺيڪ آ. پوء مان ان کي ٻيل سوار ڪيو، مان پنهنجي خچر تي سوار هيم، پوء مان ان کي ٻيل ويهاريو، ٻيل کنيومانس. اڪيلا جڏهن پهتاسين وري اڳئون غيرآباد علاقو جو آيو ته هي ٽپ ڏئي ڪري منهنجي خچر کان هيٺ لهي بيٺو ۽ بغل منجهان خنجر ڪڍي ڪري مان کي چوندا اني اريد لاقتلنک مان ته هتي توکي قتل ڪندس. مان چيومانس، بابا مان توسان ڀلائي ڪئي، توکي کنيو اٿم، تون واهه جو مان کي بدلو پيو ڏيندو آن. سواري کپئي ته سواري ڏيانء، پئسا جيڪي مان وٽ آهن اهي به توکي ڏيان، هي سامان جيڪو کنيون ٿو وڃان اهو ئي ڏيانء. مانجي جان ڇڏ. چيائين، نه، مان توکي قتل ڪندم، سواري به کڻي ويندومانء، پئسا به مانجا ٿي پوندا، سامان به مانجو ٿي پوندو. الله جا رسول، هاڻي واپاري ٻڌائي ٿو نبي سائين کي اها ڳالهه، الله جا رسول مان ڏاڍيون منٿان ڪيونمانس پر همراهه مڃي ئي ڪونه. پوء مان ٿڪي ٿڪي چيومانس، مان کي پنج منٽ مهلت ڏي ته مان ٻه رڪعتان رڳو پڇاڙيء جا نفل ته پڙهي وٺان. موڪل، قتل اونئن ئي ڪندين، ماريندين اونئن ئي سهي، پوء پنج منٽ مان کي مهلت ڏي. الله جا رسول پوء مان کي اجازت ڏنائين، مان ٻه رڪعتان نماز نفل شروع ڪيا، هڪ رڪعت به پڙهيم، ٻي رڪعت جي سجدي ۾ هاڻي مان توهان کان ٿو پڇان، دشمن سامهون بيٺو اٿس، خنجر کنيون بيٺو آ، صرف نماز هي پوري ڪري ته هن کي شهيد ڪري، هاڻي اها نماز الله جي خوف واري هوندي ڪين نه؟ پڪ اٿس نه دشمن ماريندو. هاڻي انهي جو هڪڙو هڪڙو جملو به اهڙو هوندو جنهن اکر پڙهڻ تي، جنهن جملي پڙهڻ تي رب کي به ترس ايندو پيو هوندو. ٻي ڪا واهه ئي ڪانه اٿس نه، ان ڪري اهڙا لفظ پيو پڙهي. ٻي رڪعت جي سجدي ۾ ڇا پيو چوي؟ سبحان ربي الاعليٰ. ۽ نفلي نماز ۾ دعا جيڪڏهن ڊگهي ڪري ماڻهو سجدي ۾ تڏهن به فقهاء ڪرام لکيو آهي ته اجازت آهي پڙهي سگهي ٿو. سبحان ربي الاعليٰ سبحان ربي الاعليٰ ٽي دفعا پڙهي ڪري پوء ڇا چوي ٿو سجدي ۾؟ يا مغيث اغثني. اللهم اني اسالک ملأ ارڪان عرشک يا فعال لما يريد ويا مبدئ ويا معيد ويا ذا العرش المجيد سبحان الله معنيٰ نه ٿي اچيو نه چپ ڪيون ويٺا هو جي سمجھ ۾ اچي وڃا ته خدا جو قسم رڙ نڪري وڃي اها يا مغيث او دهن کي ٻڌڻ وارا رب ابا ڪير آ دانهن ٻڌندو آ مظلوم جي ڪير ٻڌندو آ؟ الله! او دهن کي ٻڌڻ وارا رب! ويا مبدع ويا معيد، منڍ ۾ ٺاهڻ وارو به تون آن ته ڊاهڻ وارو به تون. يا ذا العرش المجيد، پنهنجي عرش جا مالڪ الله! توکي پنهنجي بادشاهي جو واسطو ٿي. سبحان الله! ڪهڙا لفظ پيو چوندو آ. اهو واپاري چيس، مان اهي لفظ پڙهيا، اڃا سجدي ۾ پيو هوس، ائين معلوم ٿيو ته ڪا شيء هيٺ ڪري پئي. مان اٿي ڪري التحيات پڙهي، درود پڙهي، نماز پوري ڪري سلام جو وريم، ڏٺم هڪڙو نوجوان اڇي ڪپڙن سان بيٺو آهي، ان جي هٿ ۾ تلوار آ، هن کي تلوار جو هنئين اٿس، هن جو ڌڙ پري ڦٿڪندو پيو آ، سري پري ڦٿڪندي پئي آ. مان اٿي ڪري چيومانس، ادا تون ڪير ٿيندو آن؟ چي تو جو ڇا وڃي ڪير سان؟ چي يار ٻڌاء ته سهي ته هن کي ڇو مارين؟ چي بس تنهنجو رستو صاف، تنهنجي سواري بچي وئي، تنهنجو مال بچي ويو، وڃ پنهنجي رستي سان. چي مان کي ٻڌاء ته سهي تون ڪير آن جو هن کي ماريو ٿي؟ چي ٻڌايان؟ چي ها. چي انما انا رسول ربک، مان رحمت جو فرشتو آهيان. چي تون جڏهن سجدي ۾ رڙندو پئين نه؟ چي ها. چي تنهنجو هڪ دفعي رڙڻ سان الله جو عرش لڏي ويو. سبحان الله. هي مسلمان جو شان ٿي، مسلمان جو شان. اسان ڇو پريشان هون دعا قبول نه ٿيندي آ. ڌڪا ٿا کائن مسلمان ڪڏهن ڪنهن قبر تي ڪڏهن ڪنهن قبي تي ڪڏهن ڪنهن جي آڏو ڪنهن جي آڏو اهو هن ڪري جو اسان هن دلبر کي پٺي ڏني آ. ڇڏي ويٺا آهيون ورنه هي رحمت جو جوهر رحمت جو سمندر اسان جي گهرن ۾ موجود آ. اسان جي زندگي نبي سائين جي طريقي جي مطابق هجي خدا جي ذات جو قسم آ هٿ کڻڻ ڪلمي واري جو ڪم آ منظور ڪرڻ الله جو ڪم آ. رستو صاف، سهڻا مان پوء پنهنجي سفر کي جاري رکيو، واپار ڪري موٽي آيم. هاڻي مان کي خيال آيو جڏهن مڪي پاڪ ۾ پهتم مان چيو اها ڳالهه نبي سائين کي ٻڌايان سبحان الله. پوء واپاري چوڻ لڳو. نبي سائين ٻڌي ڪري کلي پيا ۽ پاڻ ڇا فرمايائون؟ چئو نه سبحان الله. تون چئو ته بس مان ڇا فرمايائون؟ پر نبي سائين جو فرمان ٻڌائي دعا ٿو ڪيان. ڇا فرمايائون؟ او واپاري! چيو جي يا رسول الله! هي ته تون سجدي ۾ پئي دعا گهري رب کي سڏيئي رب تنهنجي مدد ڪئي؟ چي ها. چي الله جو وعدو آ مانجي پوري امت سان. ضرورت اچي وڃيس، پريشاني اچي وڃيس، دل جا دروازا صاف ڪري، رب جي رضامندي کي سامهون رکي ڪري توبهه ڪري، ائين نفل پڙهي ڪري اهي لفظ دعا جا ان سجدي ۾ پڙهي ڪري دعا گهرڻ منهنجي امتي جو ڪم آ، رب ائين مدد ڪندس جيئن الله رستي ۾ تنهنجي مدد ڪئي آ. انهي ڪري نماز سان مدد نازل ٿيندي آ، نماز پڙهڻ سان الله جي رحمت جو ٻانهو حقدار ٿي پوندو آ، ان ڪري منهنجا عزيز دوستو نماز معراج جو تحفو اٿئو، ان تحفي جو قدر ڪيو، پنج وقت نماز جي پابندي ڪيو جيئن الله جي رحمت جا حقدار ٿي پئون، دنيا ۾ به عزت، قبر ۾ به عزت، حشر ۾ به عزت، ان شاء الله ان نماز جي صدقي دنيا ۾ الله تعالي عزت ڏيندو، نماز جي صدقي الله تعالي قبر ۾ عزت ڏيندو، نماز جي صدقي الله تعالي حشر ۾ عزت ڏئي ڪري مٺي محمد ڪريم جو ديدار به ڪرائيندو ته مٺي محمد جي شفاعت به نصيب فرمائيندو. الله تعالي عمل جي توفيق بخشي. الله سائين هن پروگرام کي قبول فرمائي. جن دوستن هي پروگرام ڪوٺايو الله سائين انهن جي مال رزق ۾ برڪت عطا فرمائي. توهان صبح کان وٺي ڪري هن وقت تائين ويٺا آهيو، الله تعالي وک وک تي توهان کي اجر عظيم عطا فرمائي، الله تعالي توهان اسان سڀني تي پنهنجي رحمت خاصه نازل فرمائي، واخر دعوانا ان الحمد لله رب العالمين اجمعين. اللهم صل وسلم دائما ابدا ابدا علي حبيبك خير الخلق كلهم يا حي يا قيوم برحمتك استغيث يا ارحم الراحمين ويا اڪرم الاڪرمين انت الاعز والاڪرم. يا الله اسان جي ويهڻ کي قبول فرما يا الله هن پروگرام کي پنهنجي دربار ۾ قبول فرما يا الله دنيا آخرت جون پريشانيون دور فرما قرضن مرضن کان نجات عطا فرما يا الله موذي مرضن کان نجات عطا فرما يا الله اسان جي ملڪ جي حفاظت فرما حرمين شريفين جي حفاظت فرما يا الله مساجد ۽ مدارس جي حفاظت فرما يا الله اڪابرين علماء جمعيت علماء امت جي حفاظت فرما يا الله قائد جمعيت مولانا فضل الرحمان مد ظله العالي جي حفاظت فرما يا الله تمام بيمارن کي شفا ڪامله عاجله نصيب فرما يا الله جيڪي مسلمان هسپتالن ۾ بيمار آهن انهن کي به شفا ڪامله عاجله نصيب فرما جيڪي ويچارا گهرن ۾ بيمار آهن يا الله انهن کي به صحت ۽ تندرستي نصيب فرما يا الله بي اولادن کي نيڪ صالح اولاد عطا فرما يا الله جن کي اولاد آهي يا الله انهن جي اولاد کي نيڪ صالح بڻا فرمانبردار بڻا ابي امان جو خدمت گذار بڻا يا الله تون رحمت جا فيصلا نازل فرما يا الله اسان جي بخشش جو فيصلو فرما يا الله ڪميون ڪوتاهيون معاف فرما ڪهڙا به بدڪار، عيبدار، گنهگار آهيون، پر تنهنجا ٻانها آهيون، تنهنجي محبوب محمد پاڪ صلي الله عليه وسلم جا امتي آهيون، يا الله پنهنجي رحمت جي صدقو معاف فرما، يا الله دنيا ۾ به رحمت عطا فرما، قبر ۾ به رحم و ڪرم واري نظر فرما، حشر ۾ به رحم و ڪرم واري نظر فرمائجان، اله العالمين. زندگي اسلام واري نصيب فرما، موت ايمان واري نصيب فرما، مرڻ وقت زبان تي ڪلمو جاري هجي پڙهندا وڃون لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم.